لالا بالے چو بلبل، بیا گلابے پل، بیا، بیا گلابے پل۔ دل گلا بالے چو بلبل، بیا گلابے پل، بیا، بیا گلابے پل۔ شپ تہاریں چون تئی زلفانی سیخائیں۔ شپ تہاریں چون تئی زلفانی سیخائیں۔ ماہکانی تئی لقائے ترانگے براہیں۔ نی منی میر دوارہ واجہ بیتا بلند۔ نی تواری با کاردارا جتا۔ او کاردار منی ماسا بیار۔ در کپتگاں مات و گہار۔ میر کمبرا کرتن توار۔ او ماتی منی مات مکین حقان و پہلکان کر رواں۔ ما پہ مراد سرگپتگان۔ السلام علیکم۔ چالے؟ ماتا جواب گردیتگا۔ گوشت، او بچی منی چم چراگ و کمبر منی زردے مراد۔ واجہ شما جوڑ و وشی؟ شکر واجہ، شری وشی۔ اللہ احسان۔ تو شری وشی؟ الحمدللہ۔ اے واجہ جنگی حال کم وش و خیر سلامتی ہیں؟ اللہ شکر، وش و سلامتی۔ واجہ جنگی حال و اخباراں بگر۔ پنجگور تحصیل گوارگو ءِ دمگ فتح علی کہ یک کشت و کشاری علاقہ ئے کہ ادا ءِ مخلوق زمینداری کنت و ادا آنی ذریعہ معاش زمینداری انت، بلے گوستگیں طوفانی ہور و ہرگاں گوں ادے ڈگاران آپا برتا، بلے تنے وہدی چہ سرکار ءِ نیمگا ادے زمینداران ءَ ہچ وڑیں مدد نہ بیتگ۔ بازیں مردماں وام شام کرتگ، وتی ڈگار بستگ انت و بازیں ڈگار تنے وہدی اللہ وت خیرے بیاری پہ مئے کشاراں۔ اللہ مالک بلکیں گوستگیں سال ءِ وڑا نہ بوت۔ کماش امبری تئی ڈگار چون انت؟ شکر اللہ، اللہ گنج دات۔ او با، گڑا کاربار زر ما؟ بس کن سیرو، تو دیوانی مردمی نے۔ ابا ما چہ جستے کو۔ ما بھی ہمے سیلاب ءِ زد ءَ شتگ، مئے تقریباً سے چار ڈگار ءَ برت۔ لیکن ما چہ سرکار ءَ امیدوار نہ کہ ہمارا گھنٹہ ءَ دنت۔ واجہ کماش تو دگہ وش ڈڈ ئے؟ اللہ شکر، اللہ احسان ایں۔ طبیعت وش ایں؟ شکر علاقہ ڈے مخلوق عالم سیاد وارث درا وش ڈڈ آں؟ شکر الحمدللہ، تئی مردم وش ڈڈ اللہ وش۔ کرم و مہربانی۔ اللہ گوں تو خیر ایں؟ شکر۔ شما واجہ وش ڈڈ ہو؟ شکر۔ وش ایں، وش ایں۔ علاقہ ڈے وش آں؟ شکر۔ اللہ شما سلامت۔ دگہ واجہ جنگیاں وش ئے؟ شکر الحمدللہ۔ تو حال احوال کن بریں، ایشی ترا چے حال دا؟ ایشی واجہ گوں عمران بلائیں اور پیدا کے، اللہ رحم پکا، اللہ طوفانی پیدا کے۔ اللہ رحم۔ اللہ و خیر پکا۔ واجہ تو کدی پہ وشی آتکے؟ واجہ جنگیاں دو سے روچ بی ما آتکے۔ دیستگیں سنگت ساتھی وش اتاں؟ شکر الحمدللہ وش سلامت اتاں۔ ابا تو گانا چالو کن۔ پادا سیرو، تو دیوانی مردم نے۔ شر کو عزت کو۔ ارے جنگی تئی مٹر باپ نے چون بوتن برا؟ شکر اللہ خرچ دارا۔ شکر اللہ۔ واجہ جنگی اما گڑا ترا رخصت کنا رایاں کہ بے واد بونو۔ باز ٹائم شو۔ شر اللہ امرا بی۔ ابا تو میتگ ءِ مردماں شپ پہ شپ یکجا کرتہ، من ترا واب خراب کرتہ۔ پادا سورو۔ ابا، من پر تو کارے ہستے۔ چونیں کارے ہستے؟ تو بیا اودا، نندا من ترا گپا جنی۔ بیا رے۔ برے۔ بیا۔ ابا۔ چی ابا؟ من گوں تو گپے ہستے۔ چی گپے ہستے؟ ابا، من لوٹاں لوگ ءِ دیما گونڈل گوازی بکناں، کوکار بکناں۔ تو بس نے پہ کوکارا؟ ابا، من لوٹاں پر تو نشارکے بیاراں۔ تو سرا ہوش ئے؟ مردمی جندے نے۔ تو چی گو؟ من گو پر تو من نشارکے کاراں۔ بس کن سورو۔ ابا، من ناکو دلمراد جنک ءَ زامس کن۔ دلمراد ترا نزوری۔ ابا، زاناں من چون اوں کہ ناکو دلمراد منا نزوری۔ زر من است، سور من است، گاڑی من است۔ انو مہلوک پہ زر ایں۔ زر ءَ بگندی ہر کس ءَ را زامس کن۔ بس شر انت، تئی گپا بری۔ بس سر کہ منی گپے جو۔ ابا، انو برو، دیر مکن، جلدی برو۔ شر مرن۔ اللہ منی ابا جان۔ ابا کم چشمک دے گو۔ انا سورو، چشمک تر دے۔ پوشے۔ زیادہ پالشی مکن، تو برو۔ ابا کدی روئے؟ صبح۔ ابا برو، بے اللہ بے۔ شر سورو مرن۔ او مردمی جندے نے۔ ترا لج نہ کن، پسرا گوشے؟ ابا تو مگو کہ گنوکی شاہدے۔ ارے، منی بی پی چون برز بو۔ بی پی گولی، شومی سوالو کا گونا۔ شریں تئی جند ہم دے۔ ابا مردم ایوڑ وابا پاد نہ کنا۔ جنا تئی سرا پلو گلاب ریچاں۔ پلو گلاب کے نہ ریچاں، من تو دستا جڑکا دا۔ منی بی پی آسمان شونی۔ ابا من چونی واب گندگا تو۔ تو منی واب خراب کو۔ تو منی زاماسی ریگا ات۔ شاہد جان نشتہ تئی زاماسی ورے۔ اصل مردمی نو کہ شاہد نشتہ۔ یار تو بی چاہیے دوری دے۔ سارے گوشی کہ سخت دوست انت شاہد۔ گونے، قیمت گونے، مہنگائی سستا سامان گونے، آلو گونے، پیماز گونے۔ پیماز کلو چون ہے؟ 30 روپے کلو ہے۔ او بازار او 15 تو چے 30 روپے؟ ہمیں سستا ترین ورے کمی پیماز آلو ہے۔ بازار ءَ گنے 30 روپے، 15 روپے ہیں، ادا ما 30 روپے دے، ما تیل مان کنگا آیا، ما ایکا گردگا آیا، ہزاباں، ما ہمیں وجہ سے 30 روپے دے گا آیا۔ تو وہ زورو کے نہ ہے۔ آ چھوٹو۔ آلو بھی نہیں؟ 50؟ یا وہ پٹانے پیدا کے مرے بداری چی، چی کو مرد لاپ شودی کا۔ اڑے بس کر ترا وتی لاپ ہے گامے۔ آؤ چی بھی مردم لاپ شودی کا۔ باریں بلے جندے کہ جستی گری نے کاربار ءَ زر مان مان نے، اگاں من سیر بوتوں، گڑا شما دونیں لاپ سیر بی۔ چی حال انت خان؟ وش سلامتی ہیں برات۔ خان ترا ورگی چیے گو؟ تو ورگی چے لوٹے؟ من ورگی باز سامان گو۔ امب، امب۔ امب منا گونے، منا آلو پیماز گون۔ اونی چیزے واریں۔ اے اشرا آلو گو، پیماز گو، اشرا مالٹا موز گو، نہ کہ چیزے واریں۔ اے، منی دلا ات کہ من یک کریٹے ہم زوریں، بلے من کام کن یارتگ۔ ما بس کری، ما وتی کاربار بابت جستی کری نے۔ ہاں، ترا چی گو؟ بابا، اے آلو ہے۔ بابا، اے پیماز ہے۔ شما چی زورے؟ واجہ ترا مرچ گون ترا؟ مرچ من بے خیال کرتگ۔ ایشانی ذائقہ ہمیں مرچ ہیں۔ بس اے پیماز کمو زیادہ مان کن۔ واقعی تو پٹانی ہے۔ بس پٹان نہیں ہے، اے ہمیں علاقے باز چلگا ہے۔ پیماز زیادہ چلی۔ آلو، وہ بوکی گوشت سک وش ہے، پیماز زیادہ مان کنگا میں نے لگا۔ آشا مرچ جگہ پیماز مان کن۔ خان، اے کاربارا را زر ما؟ سبحان اللہ، کجے زر؟ سوبی گربا ما دراتگو، منی سوبی خیسگے زر 500 کلدار۔ مذاق چیا کنے؟ ما مذاق نہ کنگا، واللہ اشرا زر مان نیست۔ اے کاربار انچیں ڈمیں کاربارے، دو آلو سڑک، بس شت۔ تو پہ سبزی کارا سیر بے؟ شما بابا چیزے زورے یا من برے؟ منا دیر بوگئے۔ نہ تو منا اے بگو، اے کاربارا زر ما مان نے؟ زر مان نیست۔ زر مان ببوت، سوبی نے منی کیسگ ء زر 500 کلدارے۔ ہم تو شت کنے۔ راہ پچ کن۔ برادر۔ اے کورے میتگا ما انکا پادے جنگے گلی آنی تا، گلی انچو ہراب بوتگ منی نسوار کپتگا۔ ادا اے مردماں من تنگ کرتہ۔ من شمارا گوشنگو کہ باندا تو موٹر سائیکل بزورے، ہمے آلو پیماز باب کنے، منی کاربار ڈومب کنے۔ نامو پیداک ہے، مرچی بی پی بڑھائے نا۔ آسرائے مدار۔ اے کاربار را سک باز زر مان۔ چون بارے؟ اے صوبہ در کے تا بیگا اشرا کنڈے زر گونا۔ نہ کنے۔ ہاں۔ مذاق چے کنے؟ ترا باور نہ کن، برو جستی کن۔ او تریاکی، بیادا۔ ہاں، بگوش، چی کاری ترا است؟ منی کار باز انت۔ اے کاربار ءَ زر باز مان؟ لوگا نوکے اماں۔ پرچا زاناں؟ اے کار ءَ را زر مان بوتیں، ما آجگہ پہ آجگہ نہ بوتیں۔ بیا من ہمراہ نے گونی بزو ہمراہ بو گم نہ ریاں۔ گوں ما تئی ہمراہی نہ بی۔ گڑا چیا جست کن ئے؟ من گو بلکیں شریں زرے مانیں کاربار وشیں۔ اے ما مردمی جندے نے منی جندے ہراب کو۔ تریاکی ءَ ترا چے گو؟ تو بے عزتی کو۔ منا گوشتی گوں تو اے کاربار نہ بیت، اے دو نہ رد ہے۔ چی گوشی؟ منا گوشی گونی بزو منی ہمراہ بو گو۔ تو بس کمی تریاکی وت منی بی پی را آسمان دیم گو۔ گڑا برو ہمراہ بو گو، شریں کاروبارے۔ اچھا، تو بی پی گولی بدے گو۔ ترے بی پی گولی چے کشی برے کجا شومیں روچ بی۔ آ روچ گوستاں، اے ہم گوزنتیں۔ آ روچ گوستاں، اے ہم گوزنتیں، اللہ ترا را سلامت۔ سیٹھ، سے دانہ برگر بدے گوں۔ بچکاں، سے دانہ برگر۔ بچکاں، دستا تینز کنی، گراک باز انت۔ شر استاد۔ ہمیش انبار۔ مہربان فوڈ والا ہمیش ایں۔ سک وشاں شی برگر۔ شمارا وتی لاپے گمے۔ بیا ادا کرسیاں سر ننداں۔ ار، اے کاربار ءَ سک زر باز ما، یکے رو یکے کئے۔ اے کاربار ءَ را سک زر باز ما۔ بچا، یکے رو، یکے کئے، یکے رو، یکے کئے۔ سوالک، جامو مرچی سوچے کپتا۔ جامو دل بلکہ پرے کارا مانے۔ جامو تو عالم بدے، کجائے مرچی تو؟ مرگی کہ تو کجائے؟ من چونی خیال یا تو، تو منی خیال گار کو یلدا۔ بس کن، تو منی بی پی برز کو۔ تئی بی پی نہ وار کجا برز بی۔ ترا اے بی پی یک روچے کشی۔ تو بلکہ کاربار ءِ واسطہ سوچگا ئے۔ تئی خیال چی گشی زنا؟ ما خودکشی ءِ واسطہ سوچگا آں۔ گڑا برو مشورہ بگری کاربار ءِ بارے ءَ۔ ایشرا اے زر ءِ لالچ یک روچے کشی۔ پر ایشی اللہ وتے۔ سلام مہروان۔ وعلیکم السلام۔ سیٹھ، اے کاربار ءِ تھا زر باز ماں؟ استاد، ہمیشی حساب ءَ کن گوں، سے برگر ءَ۔ شکر انت اللہ ءَ، شپ روچ بنت، روچ شپ بنت۔ بس شپ روچ بنت، روچ شپ بنت، دیمے باری ءَ سوچگا نیئے؟ بس شکر انت اللہ ءَ، لاپ در کئیت، دیمے باری ءَ چے پسوچیں؟ منا 20 لکھ لوگا استیں، ما انگت دیمے باری ءَ سوچگا اوں، ترا سوچے جند نے۔ بس منا ہمے بس انت، دیمے باری ءَ چے سوچگی انت؟ تو مردمی جند نیئے، تو کجا و کاربار کجا؟ ترا کہ 20 لکھ بوتنے، تو برگر ءِ کاربار ءِ باری ءَ نہ سوچ ات۔ شاد؟ ہاں، بگوش۔ تو سواری ءَ بدے۔ سواری ءَ چی کنئے؟ ہمے سیٹھ ءَ چکر جنی کائینے۔ ترا پہ سیٹھ ءَ چی کار کپتا مرچی؟ ہمے کارے ہستے، دمان کائیں۔ شریں، بلے جلدی بیا۔ بزو چار بیا۔ نہیں کہ پتہ گوتی بیس وتی سنگتاں بری و شپ تار کنے دے۔ رائے گا تو رائے گا ہے، بلے شپ کنے نیائے۔ رائے گا تو آئے کم پتہ۔ گمو مال لائب نہ وتی مرضی ہے چے۔ مرچی منی مال لائب نہ بی۔ من 1 2 5 مرچی گو۔ صبح ہفتہ بلکہ میائینے۔ آ جامو، تو پورا مرچی جلال ءَ تھا ہے وا۔ مرچی تو 1 2 5 پہ گوں بھئی۔ ہاں، ہاں یار۔ آؤ، زو مرچی سرما۔ گپے انڈے جامو۔ گپے نہ گو نا، گپے نہ گو کجا۔ براسے گنتے ما دیستا۔ ارے براسے، مطلب براسے نہ بیتے۔ اے مرچی وترا کشی، پریشی اللہ وتیں۔ ارے، اے اسپتال ابھی بارگ لوٹی، اشی بی پی زیادہ ہیں۔ ارے ہمارے بمبا۔ بلے ترا چی بو؟ چمپل پاد لگوشت۔ ٹپ اپ نہیں؟ ٹپ نہیں۔ حرکت نہیں؟ اے ظالما منا نظر کو۔ او چا ڈرائیور نے تے ترا نظر بکن۔ نہ۔ ہر وہد سائیکل چلائینتا۔ اے وڑا گڑا چلائے نا۔ تو چور رہ گئے تے۔ اے بچے پشت چیز تک درد سنگی نہیں۔ نہ لگی تھی ہمدا۔ ہاں، وہ برابر ہے۔ پشت برابر ہے۔ آقا برابر ہے، گاری کوئی۔ ہاں، پشت تئی برابر ہے، تو ترا، بلے چور یا ایک بار ترا گوشے تو اے 125 بزرگ گڑا انچو رہے۔ سولو ریگا تو چمپل پر پال سے درات گیرے مارکیٹ میں۔ چون گیرے مارکیٹ چمپل در کے تو کپے درے۔ بچے بی پی گولی بدے گو۔ بعد نا اسٹور ہر جگہ بی پی گولی منا گو نا۔ اسٹور متر گوشتا نا بزرگش گو۔ تو اسپتالی مردم اسپتال بریاں۔ کہ واز نہ لوٹی بریاں۔ تو جال بابو تو بدے مانی ضرورت ضرورت نہ کرنے نو تو ٹپی ہے۔ بابا بیلی مو واسے نہ تنی ودی لیٹا پر ودی۔ دے میرے پشت دے۔ جال مابو تو بلے مانی زوریں گو نا۔ نبی۔ وتی زوریں گو۔ ہونڈا کی بھی مرد اتر چون نہ خوشی ہے۔ سوار بو پری دمباری چون بھی جاگے اتر مکو شہر سوار بو تو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا چامو نند دا۔ مہر بیٹا، اشرا آپی بدے۔ حال کن جامو، ترا مرچی کجام گوات آرتا؟ سیٹھ، تو زانے کہ من چی آتکگ تئی گورا؟ جامو، گپا تچک ہم بگوش۔ سیٹھ، منا کمے زر ءِ کارے۔ زر و انچکیں مسئلہ ئے نئے، بلے ترا منی گونڈیں کارے کنگی انت۔ سیٹھ، گڑا شما نشتگے، ما شما خداحافظ کنیں کہ من کمے کار است۔ چلو ٹھیک ہے۔ مہربانی۔ سیٹھ، گڑا کاروبار ءَ باز زر مان؟ آ جستا مکن، زرانی تہا گوازی بکن۔ بس سیٹھ، من تیار ہوں۔ دادو۔ جی واجہ۔ گڑا ہمے چیزاں بزور بیا۔ جامو، چیز ایشاں۔ اے تئی چائے پانی ہے اور باقی کاراں ترا دادو سمجھائیں۔ جامو، تو سرپد ئے؟ واجہ دلوشی میتگ ءَ ملا یات ءَ تائیت ءَ مردم چو یکدم سیر بی۔ مزاق چے کنے؟ پہ دل مئے سیادے شتہ سک سیرے۔ بیا رویں گڑا ملا ءَ گا۔ کم صبر کا، سوالک کے۔ اے سوالک بارے کدیں کہ دیر بی۔ آ سوالک پیدا کے۔ جلدی کنے بیار، یہ نے، بیائے، بیائے۔ چی بوتا نا تو چو اشتاپی ئے؟ بس گپ مجن، بیا سوار بو۔ سلامت جامو و سیر بو۔ ترا چہ بلان دیما کپانے؟ واہ، واہ، جامو مرچی سیر درست نہ کنے، ہاں؟ دور تریاکی چو بو کنے۔ زر دے گوں سک پلے جوں۔ ما زر گونے چمو داتا کہ زر بدے من پلے جوں۔ سرپد نہ بے، میں ایرائیں۔ ہاں، تو ہمیں تریاکی سرا ٹیٹ ہے۔ شما بس کنے جامو چمچے، ما جامو پل گپاں گوں۔ بس کن کہ پالیسی مجن، گزر رے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابی باریں خیری شما آتکگی؟ ہاں، ما کارے آتکگی تی ادا۔ چونیں کار؟ کنے تو منی سیادر تائیت نہ دا جلدی سیر بو۔ جی، جی، جی۔ تو اشرا انچیں تائیت بدے کہ اے واجہ بلے جلدی سیر بی ہوں۔ بس شریں باریں ما واجہ کر حساب جنی۔ جی۔ ستارہ گردش چیک کنی۔ بلے۔ پدا گڑا من ترا گوشی انشاءاللہ۔ بلے، بلے واجہ انشاءاللہ۔ ٹھیک ہے، خرچہ کہ چہ وڑے؟ جی، جی، خرچہ دا واجہ، خرچہ دا۔ بس ما حساب جنی۔ جی۔ پتہ گڑا انشاءاللہ۔ بلے واجہ، بلے۔ تئی کار انشاءاللہ بی۔ تئی کار بی، بلے کمو خرچہ ترا کئیت۔ نہ، خرچہ مترس۔ بس تئی کار بی تو بس۔ بس تئی کار بی انشاءاللہ، بس تئی تاویز لکھیں۔ ترا دئیں انشاءاللہ، پدا مطلب اشی چوڑے ترا استعمال کنگی تاویز۔ بس ٹھیک۔ تئی نہ انشاءاللہ۔ شکر کہ مرچی گراکے آت۔ من سیروں کہ تو سیر بئے۔ تو سیری چوارے۔ اے 17 لگتگیں۔ اے حساب تئی سمجھا نے۔ سمجھا نے۔ چو کہ وڑ انت، منی زر نقصان بوتا۔ بابا تو گپے نہ جا۔ آئی تیار انت، تئی تو من ترا دئیں۔ ایشرا گوں اپ چمگے آپا بو۔ تو باقی ٹینشن مزو۔ تئی ڈیکوریشن سکا زیادہ ہے۔ واجہ تو چی گو؟ ڈیکوریشن نہ، او چی گوشنت؟ ڈپریشن۔ ہاں۔ تو ٹینشن باز زورے، ٹینشن مزو۔ تئی بی پی مسئلہ استے۔ ٹینشن باز مزو۔ در ٹینشن مکن، ای بیماری تئی سرا چڑی زیادہ، پر زیادہ پریشان۔ شر نا، ای تائیتا بور انشاءاللہ، پدا چیز روچا بعد منا حال احوال پدا بگے۔ واجہ منی چار روچ کنے گوش۔ بدئے گوں، بدئے گوں۔ کم ہم بلے تئی دوستی ہم ہچ نہ گوشی۔ واجہ تئی منت وار۔ جامو راہ تے درکم شما شودا ورن نہیں۔ صبر کا، یک بری ما سیر بی بی۔ سورک جان، بر بوتل آپ بزو بیا۔ ہاں، تائی تا شما دو اوکا بوری۔ تنی وتی آپ جن نیات تو آپ بزو بیا۔ سورے آپے مان کنی سزا۔ اے صبر کا، تائی تا مان کنن۔ تئی برداشتی در کے؟ بلے منی برداشت در کے، ترا کار نیست۔ شما مچار یک بری ما سیر بی۔ من آواز چی بو؟ شر آواز منی۔ تعویذ اثر کنا۔ بکندے۔ یلا دیما ہوتیاں۔ بلے منی آواز چی بو؟ شر آواز، منی آواز گال بو۔ تی آواز ہمیں وڑا وشے، پورا رپی آواز ہے۔ علاوہ جا ملا را، وہ تعویذ وتی۔ من شر آواز خراب کو۔ او کے واڑے پدا ملا کا رائے لوٹی۔ گڑا برے ملا گلو۔ اچھا، بس زر لالچ ہمیشے۔ ترا گو ہر چیز کار است۔ مرچی تی آواز گار کرتا، باندا بارے تو چون بے گمی لالچا۔ کہ شما ایک قسمی ملا منی آواز خراب کو۔ اچھا، اللہ پاک منشے، شمائی بھی۔ ترے ملا نمبر کھونے۔ ما و ملا نزانی، منا دگرے سوج داتا، اشرو ٹکانہ نہیں، ہفتگے پنجگورے تو ہفتگے خارانے۔ اشرا من دی کو بچکی بالا دا، ما زائی شر ملائی نہیں۔ من بکنے چی؟ اللہ خیر کا جامو، بلکہ شر بھی۔ اللہ کلام زنا۔ من شر آواز خراب کو۔ بارود مردمے پیداکیں۔ برو، برو بچاری کئے۔ بارود سیٹھ ءِ نامی مردمے۔ منن۔ چے حال ہے؟ وش جو ڈڈو۔ بس، سامان کجا؟ بچے بریشن چیک کن بچار۔ برابر۔ تو شوت کنے۔ خیر گڑا بس تو۔ جاؤ باندا میرلا چہ بریدہ پیداکیں گڑا پکنک کرواریں۔ شر بری باندے بی بی۔ چال سیٹ وشے؟ وشے برابر ہے۔ چا کی کم بدے کو 20 والا چے؟ ہاں، 20 والا۔ 250۔ 250۔ صحیح بات۔ ہاں، جانو، مرچا تو سکسی ہے وا۔ آؤ، اے دعا بی۔ گڑا میں چارگا نہ کنے گو۔ تو وتی دل وارتا یار۔ بزو۔ ہاں، مجا مرچی روچ کجا ننگا دراتا؟ اڑے بس کر، چیزا گونے گو۔ شرا وہ زر شوگر بوتے، شی مرچی چونی شرا زردہ۔ انچش گوشاں کہ زندگی یک دراجیں سپرے ءِ نام انت ءُ اے سفر ءِ تہا ترا گام گام ءَ جتا جتائیں منزل ڈیک وارت۔ آؤ بلے اے سرزمین ءِ تہا صبر بنی آدم ءِ مستریں ہمراہ انت۔ پرچا کہ انسان وہدے صبر ءُ اوپار کنت، گڑا اللہ پاک آرا آئی مز ءَ الم دنت، الم دنت، الم دنت۔ ابا تو نہ گوں۔ شریں ابا، بری دل اتیں مردم نشتہ، من شان جست کئیں، شان آپ گوں۔ سلام علیکم واجہ۔ اے کہ چو سر تو پیدا کے؟ وعلیکم سلام۔ نیلا مردم جگہ من تو پکنک کے پکا۔ چمودا بر جکو جکو دا چنا بوا گتا شمودا چہ پیدا کن یار۔ ادا مارے پکنک کا نیلا۔ لے کہت ہم دا سر بی برے مسافر غریب بزگ چیئے۔ واجہ شمارا ورگی شری آپ گوئی۔ اے گونڈل سکا تنگیں۔ آپ وہی شیں، آپ تو نگندے۔ مروا کم و کاپ گوں۔ گونڈل بدے شمودا آپ۔ میں آپ یک بوتلے، برا دو دیما کہانی است، شر آپ ورو، جام بی شود۔ تو زانگا و زانگ کہ اے علاقہ مردم ہے تو، تو زانگ کجا آپ ہستے؟ بلے ترا بوا گتا، بلے چکو تو پندا جنانا پیدا کے۔ پادا برو کہ میں مہمان پیدا کنوں در میں در۔ واجہ منا بوا نہ جتا۔ اے آسمان بلائیں اللہ ہی ہستیں۔ آئی کہ من پیدا کتا، من رزقی من نصیب کتا۔ انچوش گوشن بلوچیا۔ گوشن کہ اگر ندی پکیرا بلے مجن پکیرا۔ سلامت باتے واجہ شما۔ بربا۔ چو کو شما گلاسے آپ ء دیگا، لنکہ چاول ء دیگا آسمان ء نہ کپتگ ات۔ بابا نہ لوٹیتی وازے، بلکہ نصیب ء نیت۔ آ شو دازی تارکی دکان پائے چاول وام کرتا پیدا کن، ہمشرے بدے۔ ابا تو جامو ء کمے سمجھاریں، 24 گھنٹہ گوں وتی سنگتانے، نہ دگہ کارے کن، نہ لوگے کارے ء گونی، نہ دگہ چیزے ء گونی۔ تو کیت کمے ہبرے بدے۔ بہ بہ کہ ما شرے کنی۔ صحیح ہے؟ ابا جامو کے پدا تو ہچ نہ گوشے۔ شر مرچی بیت، مائی کاراں کنی۔ ابا جامو آئیں پیدا کی۔ ارے۔ ابا زانا ما چون و ما چے کرتا؟ تو شر ئے، ما خراب ہوں۔ ابا بلے ما چے کرتا؟ نہ کاری کنے، نہ براسا کمک کنے۔ ابا پشا گوما مفتیں کار نبی۔ 4000 رو۔ ہاو، مفتیں کار من نہ کنی۔ پاری سنگتانی ہمراہی ء۔ ابا، اے گپ گوش نہ داری۔ بلے یک چے کیت وت سمجھی۔ گوت دی ارگے۔ ابا ما سیٹھ انعام کرا کارا ہوں۔ شمارا کہ باور نبی۔ پادا سے روچ دروگے بندے کالت کرتا۔ بلے ابا رو، گوت بی پادی سنگت ہمراہ بی۔ پادا سے رو۔ پادا۔ پادا چہ منی کرا۔ تو نوکیں مشینے۔ پادا۔ پیس ما بوتن مرچی مت۔ پادا تئی پیس۔ ترا ایشی کارا۔ ابا شر کو تو جا۔ چو شر نبی تی انگا بجنی۔ شر کجا نا پشتر پشوار ونتک شر کجا۔ 24 گھنٹہ بوتے پٹکی سنگتی گونی۔ یلا بازار پہ بازار، میتگ پہ میتگ، نہ کار کن نہ دگہ چیزے۔ بس ما وتی مرچی سرکاری حال سرا آرتے، یا پوتو تو مرچی بوتا ما کشتے گا۔ بٹ پچ کو درا۔ کار دست۔ شر شما یرچی من یاد کنے۔ مرچی پیسہ پیش کے زرتا۔ چون جنگا تو شہریار جنگا۔ اف، او منی پشت۔ صبر کنے یرچی سرپا زوری کائیں۔ ابا تئی گالا جام شر بی۔ اے منی زند شر نبی۔ ایشی شری دروگے۔ امی میری بلکنا شر بی بی۔ ابا، مرگے گپا مکن، اللہ ترا ہچ مکن۔ ابا، اے جامو شر نبی۔ روچی کیت انشاءاللہ شر بی۔ شمبے، تو حال کا بخیری؟ جی واجہ، ما آتکوں ہمے واسطہ کہ اے میتگ ءِ غریب تریں مردم من اوں۔ او منی تو بلکیں معلوم ہے منی پاد پرشتہ۔ مالا چو گنجائش نہیں کہ ما علاج بکنیں، میر تریں مردم و شرتریں مردم تو ئے۔ و دل رحمیں مردم تو ئے، من تئی آتوں کہ تو گوں من تعاونے بکن تاکہ من دگہ شہرے ءَ بریں، وتی پادا علاج کنیں، مزدوری بکنیں پہ وتی زھگاں۔ شمبے، اللہ خیر کن انشاءاللہ۔ گوں تو تاوان بی۔ بس واجہ تئی لک منت، اللہ تئی عمرا دراج کن، تئی روچاں باز کن، منا چہ تو ہمے امید است۔ چے حال جامو؟ حال وش ایں۔ تو پہ خیری منا لوٹتا؟ آؤ، پر تو لہتیں کار است منا۔ حال سیٹھ۔ جامو، اے چونیں نا؟ سیٹھ منی سنگتاں، دوستاں، براساں۔ مارا چونیں عزت دیئے منا۔ سیٹھ، چے کارے پہ ما است؟ آ کمرہ من ترا نگاہ جناں۔ انتظار بکنی، من کائیں نوں۔ انشاءاللہ۔ تو آتکگے و شریں، بلے آئندہ ءِ واستہ اے دوئیں مردماں میار بی اور گوں اے وڑیں مردماں سنگتی بھی مکن۔ ٹھیک ہے؟ شر سیٹھ، مرچی چہ دیم منی امری تو چہ نگندے۔ من چہ تو ہمے امید ءَ۔ دادو! جی واجہ۔ دادو، ہمے چیزاں جامو ءَ بدے۔ جی واجہ۔ بابا پادا سوب دیں۔ انگتا واب ئے؟ پادا بچا۔ پادا۔ پادا بچا۔ ہاں، ابا۔ تئی براس ڈگار ءَ شتہ پدا کمک کنگو۔ ابا تو منا بل، من کمے وپسیں، کار و پدا بیتیں۔ ابا، بلے من چونیں واب گندگا اتاں۔ بس کن گوں آ ڈولیں واباں۔ ابا، من وابا دیست من چو سیر اوں۔ کجام گاڑی، زر، سور، بلے تو منی واب خراب کو۔ جی تو برو وتی براسا کمک کن گوں، سیر رو۔ پیریں دماگے کار نہ کن۔ شر ابا، چائے وریں، گڑا رئیں۔ ڈگارا برو، گوں وتی سنگت نریے گوں۔ شر ابا، گڑا من سر مرا رندیں، رئیں۔ حالکا جاؤں تو مرچا شاٹ شاٹ ہے بھائی۔ ہاؤ، مرچا کم گندگ بوگا ہے۔ ہاؤ، ما مرچا وتی جندے کاربارا مصروف ہوں۔ ڈاکٹر، ما وتی زران رندا اتگوں۔ چونے زراں جامو؟ ہما 20,000 کہ من ترا داتاں۔ جامپل انو زر نہیں، من کمو ٹائم بدے۔ نا، دگہ من نزانی، انو من زراں بدے۔ انو پر من زر گون نی، من یک دو روچ بدے۔ نبی، نبی، من انو زر کار لازم۔ نو من چہ کجا کاریں؟ تئی مرضی انت، چہ وڑ کنے من انو زر بدے۔ جانو تو کمو صبر بکن، ترا ٹائینا۔ نہ، صبر ءِ وڑ نہیں، من انو لازم من مرچی زر بدے۔ یا وہ ما وتی براس ءِ سنگتاں، من تو کمو ٹائم ہم بدے۔ ما یار ٹائم نہیں، بس من زراں بدے۔ انو ترا زر شام براسا چہ مردم عزیز دوستر۔ ہم گوش وتی مرضی، بس من زرانی ضرورت ہے۔ یا وہ پر تو چو خراب نہ بوتگاں۔ تو کمو زرے واسطہ تو اے وڑ بکنے۔ مرچاں دنیا ہمے وڑا انت۔ دنیا تہ ہر چیز زر نہ انت۔ اگاں دنیا تہ ترا مردم ہست، گڑا ترا ہر چیز ہست۔ اگاں ترا مردم نی، گڑا ترا ہچی نی۔ بس کن، زیادہ واز مکن۔ بس منی زراں بیار۔ مرچاں جامو مردم ہما انت کہ آرا زر و مال ہست۔ شمئے وڑیں لاتاں جامو سلام نہ دنت۔ جامو، منی یک گپے یات کن۔ ترا زر و مال بیت، ترا دوستیں مردم نہ بیت، انشاءاللہ۔ نہ لوٹیت منا مردم، منا کسی ضرورت نہ۔ جامو، ہشتر بو دور بچار، ہر مبو سرما مچار۔ دنیا سرے دوریں۔ بابا نہ لوٹیت زیادہ وازی، بس من زراں بدے۔ انو منا گون نے، منا بخش۔ بخشگ نیست۔ من رہگاں، پشتا من زراں پدا بیارے لازم۔ سالو منا افسوس ہے، منا چہ جامو اے امید نہ بوتا کہ جامو اے ڈول۔ چہ ناراضی ءَ بہتر ہے، جامو زراں بدیاں۔ واڑے کناں انشاءاللہ، ہم تو واڑے کناں۔ انشاءاللہ۔ بس ہمے موڑانی تہ چرگا ہم چکا گٹ بوتگاں۔ درا نہ بوتے، خاموش بیا۔ بس ما یک چکو کائیں، بس آیگ نہ بوت، چکو ما گٹ بوتاں۔ اچھا، دگہ چی حال ہے؟ الحمدللہ، شکر ہے۔ اے کار بار نہ نا۔ بلے ما کارے آتا۔ اچھا۔ جامو من تنگ کرتا زرانی۔ جی۔ تو موٹر سائیکل کاروبار زانے، من تو موٹر سائیکل ہم واڑی بکنا تو۔ من زرن دے۔ اے جام مبارک، چو ما کرتن گو شما۔ بس آ بچہ سیٹھ کاربار ہے، دگہ جاگہ بس گو ما ہمے وڑا۔ اچھا۔ پر سائیکل کاربار آخر من زانی، جی۔ بلے انو شما کہ چو ارجنٹ، بلے آوڑے قیمت پتہ نیاری۔ من گو شما یک تاوانی کنی گو۔ جی۔ اگہ شما سائیکل منا بدے، من زوری نے، شما را من زر دیں، شما وتی زر پہ جامو بدیتی۔ او پہ شما زر پورا بی، من بہ شما سائیکل بری وتی۔ بس شر ہے، بس۔ تئی منتوار۔ نہ، مسئلہ نہ، ہر وقت انشاءاللہ۔ اللہ سلامت، مہربانی۔ شر لالا جان۔ شر باشی۔ ہر وقت ضرورت بی انشاءاللہ۔ انشاءاللہ۔ منی ہیالا جامو اوشتاتگ۔ جامو بے سوار بو۔ جامو چے حال ہیں؟ شکری بالت جان، وش ہے؟ وش و سلامت بات ہے جامو جان۔ جامو جان، سامان ترا گونا؟ ہاں بالت جان، سامان گونا تئی۔ کمال جان، سامان برابر ہے؟ جی آؤ۔ جامو جان، انچیں کاربارے کہ بھروسہ کنگی نہ ایں۔ بالاچ جان، اے تنا چونیں کارے؟ تقریباً اے صحیح نہ کہ سیٹھ نام چے کار ایں۔ جامو جان، گڑا دگہ کارے چیزے مئے لائقی ایں۔ بالاچ جان، کارے بی بس من ترا پدا گوشیں گڑا۔ بس۔ تئی غرض تقریباً سیٹھ نامی کار سرپد نہ ایں۔ جی ہو، راست گوشے۔ او جامو، تئی زراں۔ ماما، شمئے انتظار ءَ بوتگوں۔ مرچی شدیں مئے شمئے سنگتی ہلاس۔ جامو، زر زر بیرو، یک روچے مارا یات کنے تو۔ بس شر انت، ہرچی بیت، پدا گندگ بیت۔ اے وڑیں سنگت انشاءاللہ ترا جہان ءَ نہ رسیت۔ بابا شر انت، زر بہ بیت، ہرچی رسیت۔ السلام علیکم۔ شب جوڑ ئے، طبیعت وش ئے، برابر ئے؟ جامو، تو سوٹ بوٹ ئے، مرچی کجا رہگا ئے؟ ابا، سیٹھ ءَ پہ ما زر راہ داتا۔ رہگوں بازار ءَ بینک ءَ زر ءِ کشگا۔ ترا کار چیزے ہستے؟ جامو، بازار رہگا، پہ ما چادرے بگر بیار کن۔ انگو بلکہ کارے نے۔ ابا، گڑا 100 کلدار بدے گوں، ما بازار ءَ رہینے، سائیکل ءَ تیل بانگ کنی۔ تو وت سیرے پسہ چی چیز لوٹے؟ ابا، ایشی یک کلدارے مدے۔ بلے ترا چہ کار؟ منا چون کار نی۔ من بزانی، منی پس بزان۔ زانا منی پس نہ گوں؟ چیزے تو گون ئے۔ من زانت تو چوشیں شیرے نے۔ نہ لوٹی تئی چادرا۔ ابا، شر گڑا مسئلہ ہی نہ۔ تو گڑا ہما ڈائیلاگ جنگ ءَ پس ءِ دیما کہ ما بینک ءَ رہگا، شمارا کار ءَ کار نی۔ او ترا چادری سر گون انگا پس ءَ گوش منا زر بدے، ترا لج نہ کن۔ بلے ترا چہ کارونی کار ءَ؟ ہرچ کار تو گون ئے گوں۔ منا چون کار نی، تو پہ 100 روپیہ وتی بالا دپ چت، پس ءَ کہ منا 100 کلدار بدے۔ پادا من زانی پیسے دستا تو مرچی پدا لٹ ورے۔ تو چونا لٹا عادت تے۔ ترا دگہ شریں کار دستا نی؟ پیسے دستا لٹ ورے۔ چوشیں شیری نہ کہ پہ ما چادرے بیاری کو۔ پادا جامو جنین ہے۔ ابا ما چادرے آرتگے گوں۔ بلے مرچی واجہ نشتگے من وڑ نہ چار۔ ترا مئے سنگت بہار یاد ایں؟ او، چی ءَ زاناں؟ بہار مسکین سک بزگ ایں۔ لوگ ءِ خرچ، چکانی وانگ ءِ خرچ، اے عید ءِ پیداک ایں، اشی خرچ، گونڈوانی پچ، پدا مسکین ءِ پاد کمزوراں، پاداں یلہ داتہ مسکین ءَ را۔ او برے گڑا مرچی چارن نے۔ او برے ہمودا لوگا بی، دگہ جاگہ نہ بی۔ چے حال انت بہار، وش و جوڑ ئے؟ وش و سلامتی ایں، تنیگہ سی ساہ مان ایں، بس بزگی ایں۔ شکر ایں، بس زندگی پہ بزگی گوزگ ایں۔ چون؟ مئے ہلک ءِ مردم پہ نام زندگ اَنت، مئے وڑیں گریب ءَ را کس جست نہ کنت۔ راست گوش ئے، ہر کس پہ نام زندگ ایں۔ بس واجہ، حق سر زر و مال بیت، گڑا حق ءَ توارے کہ بیا منی کرا منی، بیا منی کرا منی۔ راست گوش ئے، ہمے وڑیں۔ جامو ءَ بچار، مئے برات و سنگت انت، بلے مرچی زر ءِ پشتا کپتہ، مارا جست نہ کنت۔ اچھا، جامو شمئے سنگت؟ جی ہاں۔ آؤ، مئے سنگت جامو سیٹھ نامی کرا کارا انت، مارا جست نہ کن۔ اللہ ءِ واجہ سیر پکاں۔ آ را نہ بلکیں کل مسلمان ءَ اللہ سیر پکاں۔ بلے پہ زر ءِ واسطہ کسی وتی سنگتاں یلہ۔ پرچا گندگ نہ بئے؟ پاد اوں کمزوراں، آ وڑ گردگ ءِ وڑا نہ اوں۔ اللہ مالکے، اللہ چہ درساں مستر انت۔ بے شک۔ مئے واسطہ ہم وشیں روچ کایاں۔ انشاءاللہ۔ اچھا، گڑا من ترا خدا حافظ کناں۔ اللہ شمئے مدد بیت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال ایں؟ پل، من ترا فون کو، ٹکٹ تیار ایں؟ جی ہو ڈاکٹر، ٹکٹ تئی تیار ایں، 2 بجے ٹیم ءَ بس در کیت۔ برے سوالک۔ شریں سوالک، خدا حافظ گڑا۔ شریں، ہواراں۔ جامو دیست ئے منی سلامانی بدے۔ اگاں دیست۔ درد و گم مگنداتے، تو مدام کنداتے، ہر کجائے دعا باتے۔ درد و گم مگنداتے، تو مدام کنداتے، ہر کجائے دعا باتے۔ پہ تو زندگی چیے، واب و آگہی چیے، زاناں سنگتی چیے، زاناں سنگتی چیے، پہ تو زندگی چیے، واب و آگہی چیے، زاناں سنگتی چیے، ماہ تئی ستارہ۔ کوارا تئی، تیوگیں ندارا تئی، درد و غم مگندات، تو مدام کندات، ہر کجا دعات۔ ڈاکٹر، چے حال انت تئی؟ شکر ایں واجہ ہدائے پل۔ من ہما انت ترا گندگاں تو پریشان ئے۔ نا پل، من پریشان نیاں۔ ڈاکٹر، تئی دیما چے ظاہر انت تو سک پریشان ئے۔ بلے، من پریشان آں۔ ڈاکٹر، تئی پریشانی چی انت؟ پل، ما سے سنگت بوتگیں، مدام ما ہمراہ بوتگیں، یکجا بوتگیں، بلے مئے سنگت ءَ چہ انچیں سنگتے است، نامی جامو ات۔ گڑا جامو ءَ چی بوتگ؟ جامو ءَ مدام زر ءِ دوستی ات، ہمے زر ءِ واستا گوں ما وش وش نہ انت۔ اڑے جامو ءَ شر نہ کرتہ۔ نا پل، یک روچے کیت آ سمجھیت۔ الم ہمے وڑ بہ بیت۔ شریں ڈاکٹر، من ترا اجازت کنیں رویں۔ اللہ ءِ میار ئے، یک جاگہ انشاءاللہ۔ ابو، سیٹھ کجے؟ ہمد ءَ نشتہ۔ سیٹھ جامو اتو۔ بزور بیا۔ چے حال انت بارود؟ نی حال وش انت۔ بارود، سیٹھ چے کار کنت؟ تئی مطلب چی انت؟ بارود، منا چوشیں مطلب دگہ نے، بس من ترا کلی جست کو۔ نا، نا، وتی مطلب ءَ بگوش، تو چد ءُ ساری وڑیں گپ نہ کرتا۔ بارود، من مسکرائی کرت۔ جامو، سامان چون کرتاں؟ بارود، سامان ایشاں من گون آں۔ جامو، اے سامان کئے پچ کرتگاں؟ بارود، تو من دستا چہ کپتاں۔ راست بوش جامو، تو بلکہ وت زرتگاں۔ نا، منا اشانی کار نہ بوتا۔ جامو، اے انچیں چیزاں کہ ہر کسر کار بیت۔ زانا اے چیاں؟ منشیاتاں۔ گڑا سیٹھ منشیات کار کن؟ تئی ٹل ءِ نام ہنچو سیر بوتا؟ مارا اللہ شنگ جتا، مئے میتگ ءِ میر منشیات کار کنگا ایں۔ ہاو، ادا ہمے وڑ انت۔ وتی میتگ ءِ مردم حال دئے کہ سیٹھ ءِ نام منشیات ءِ کاربار کنگ ءَ انت۔ جامو، تو سرپد نہ بوتگ ئے زنے؟ اناں، ما سرپد نہ بوتگوں۔ انشاءاللہ ما میتگ ءَ سیٹھ ءِ نام ءَ رسوا کنیں۔ شریں، گوں ما شتوں۔ سیٹھ، چے حال انت؟ شکر ایں اللہ ءِ، حالاں دے بارود۔ سیٹھ، جامو تئی کاراں سرپد بوت۔ گڑا تنا میتگ ءَ میلگ سر بی۔ دلجم بو سیٹھ، آ منی کار انت۔ شاباش۔ منا چہ تو ہمے امید ایں بارود۔ سیٹھ، سلامت بات ئے۔ جامو، گوشت، تئی بارا برگوں۔ جامو، منا بخش۔ جامو، جامو، زر، زر بیرو، زر بیرو، یک روچے یات، روچے یات کنے تو مارا۔ اے وڑیں، اے وڑیں سنگت انشاءاللہ ترا جلسہ میں رسیت۔ جامو، جامو، زر و مال بیت، مال بیت، دوستیں مردم، دوستیں مردم نہ بیت۔ تو کہ سئے سال جدا ئے گوں من ءَ مچی بکناں، تو کہ سئے سال جدا ئے گوں من ءَ مچی بکناں، ہیالت ءِ توکا ما وتار وت بکشاں، ہبر ما وت نہ کناں، زندگی ءَ ہچ نہ گوشاں۔ اے منی دست ءِ لکیراں باریں چے مانے، چون کناں بیال کنگ تئی گوں مگرانے۔ انچو انچو بے توار شپ کرانے ما، بند کناں چماں وتی تو ظاہر دیما، بند کناں چماں وتی تو ظاہر دیما۔ تو کہ سئے سال جدا ئے گوں من ءَ مچی بکناں، تو کہ سئے سال جدا ئے گوں من ءَ مچی۔